أنا بناتي نعتلنا سلازي إنه اتي سمناو مدبنا سبع اسمرا نلوتي جميل اللهم علتي ازي سمناوي مالت كترخبنا مستدليو اتم زيت فلتو لك برلين تايم ساعة شوعته كل جزء سنبت علنا مخنا حبركم فوتو حجي إذا ما بزز لهم تاب كوبي لينك شير دي محما بكومنت ناقبركم كأ رئيتاتكم كتفسسو خطوردو يتبابع بزخونة نايلومي مدبنا خمزة أقدم استقسكوا نستنفس بارتتيو حجي نستنفس تلكاسي كميو بزي أكسجين تنبراي نخلنينا كي تزاربنا خاخ نبراي نخلنينا حجي انتهينا نبلدلنا أبزي أب تراويان سالاتي مالت بسنكتي تشافلاغ دخونا سرعات ازي سالاس ده حلفة سالاسان حموشتن سالاسان 4 عمت كمي زحلفة حزب إرترا نعاهم من غارزد ليكم أيكونن مخنياتو كل حزب تسديدو موتن سدتن كارتاتن مأسرتن كنديك بحال بزخونة حجي أتي نايلنك ناخا أختكاتاتلو كم زغنوهم أب قبطي كم ناي حدش نقركو يكونن كم وطرو أتي ناي سدتنياتات مقفع ميجواي زمسل نسون يقصل علو أب قبطي مالتيو إذا حجي ناي مجمرة يكونن بازسي نعنان إرتاويان حدش نقر يكونن زخمزي حجي أمار معروخا أب كاب إثيوبيا كاب غزا اندات غفو يدسدو سباتون اللونا حجتي كفو حميقو زلو تقصدوم اب غلاغول بوري اب دوب جيبوتي اب دوب ناي بعال تግራይ ابزا غزي زي ابزا ساعات زي كندي حزبي دساق زلو بماي صمئن طميتن كندي هيوتي زحلف زلو ازي ابزا سنبت كوينا بحقي كنذكرهم علنا خاب لبنا مخنياتو أموتن هيوتن يوم زلو حجي اتزخم تزحم كأ اتي نزي غوساغوسو اتم إرتراويان اتم حلفت زبحالو يوم نزي تابعو حجي اتي كل إشو كويناتو نتي إرتراوي كواتس إشوخ مسواتس أون زغدد إشوخ أبزخودو أيتعامون دولو انتا هنقبر أدلاي قبرنا حجي اتي أبزي ناي إثيوبيا ناب دوب جيبوتي بعال دوب ناي بعالتي دنكل أمبوتي أتعمقتي فحفح لهم علو إيرتاويان نابنا تابزا ساعات زيا حجيتهم إيرتاويان كأدللتي توم هيمان سماغلرس ناي بحقي أبو تفنيم يمزلو عجيت زقرم أم مالتي بروفايلهم ناي قلق نحرك تريقهم كلها زقرمي بقى أمنتي مسلو أملختي مسلو منفساويان مسلو قنا اتصرحون كأختري أو خلاها بتعمي يقرمك حجي انت قابلتي آسي نستنفس يا تار اسناي لما عنتي كنستنفس تخوينا نظام جويتي نظام عمستي نظام كترتي نظام نود السب دشقطو لو ود السب دلواوطو زلو بغنزب نغنزب ندولار كولو ناب حق قرب الله مچم تحالف قلطقنا ريخمو تخونو تخاتاتلكم تخونو وليد تبعله نعمتات كدل دصنحه تتحيزو افرد قريبو اب هولان تفريد خمزلو ريخمو لهم ابز حجي بزحات قبو منقدي تجفيعهم كتخونو اتم دخصصو ابتي بيت فردن كالن فلوخ قبر زقنا يزنبرون 4 طراحي از حجي زحزني نتقصلنا دأمو من يخزاربلنا نتناي وشتنا دأمو من يخستنفسلنا نحنا نبري نحنا انت زي تزارب ناسي كم يلقوا يخقصل نابت حوي نابتان اشتي حافتي ناولادي نخي حلفسي انا كو ادو كبللني انا كو يخزارب زلني سلازي نزتات اب قمت اتي ناسي كبدات نايت وريدنا زلو سكردا انا خخل علوو نزن مستنتان نزن مذكارينا دمالو معانتي نستنفس دبللنا مغنياتو انت زي استنفسكا تعبعيبكا ممات سلازلو سلازي تعبعيبكا مماسي يا أخلنا أفتعدنا دا أخلنا أبزي عدش ديمقراسي خوينا كيستنفسنا خي تزاربنا خنبر كوميلنا خنطفئ نوحي كوين تسألن حنينا
70 ካብን ላዕሊ ኮይን ጸንሕኒና ተፈጥራዊ ሕጊ ኮይኑ እኮ ሞት ኣሎ ብሞት እኮ ክንሓልፍ ኢና ግና እንታይ ገይራ ሓሊፈ ክትብል ክንክእል ኣለና ናይ ብሓቂ ኣብዛ ኣቐዲምኩም ክሰምዕዋ ፀላሕኩም ሕጂ ንኣብነሲ ንሕና ኢና ህዝቢ ወንሕና ኢና ሓይሊ ትብልሲ ብጣዕሚ ትምስጥ ትስሕበካ ደርፊ ክንሰምዕ ፀንሒና ደርፊ ክማን ኢልካ ክትሓልፋ ይትኽእልን ኢኻ በቃ ምስ ህዋሳትካ ምስ መትናትካ ትዋሃሃድ መዝሙር እያ በቃ ናይ ብሓቂ ውሽጥኻ ትቐስቅስ ማዕናጡኻ በቃ ከብድኻ ሓፍሓፍ ተብል ዝሓለፈ ርኢኹም ወይኹም ኣብ ናይ ፍታው ዝነበረና ኢንተርቪው ምስ ፓውሎ ከመይ ኣብ ስምዒት ኣትዩ ርኢኹም ወይኹም ዋላ ፓውሎ ጥራሕ ዘይኮነ ኩሉ ተሳታፊ ኣብቲ ላይፍ ዝርኦ ነበረ ኣበይ ኣብ ስምዒት ኣቲና ከም ነበርና ማዕረኽ እንደይ ወዲቕና ከም ዘለና ክንትስቕ ከም ንኽእል ብድድ ክንብል ከም ንኽእል ሓመድና ነጊፍና እተመስክር እያ ዛደርፍ እዚኣ ነዚኣ ማለት ኣብ ምስራሕን ምቅንባርን ምስ ብፆት ክኾን ክድሰርሕ ኸ ዓወታ ምስጋናይ ደረት የብሉን ልዑል የብሉን ነቲ ነዚ ዝሰርሐውን ሓደ መዓልቲ ከነመስግኖ ናባና ከተምፅዮ ተስፋ ኣለኒ ስለዚ እታ ናይ ሎሚ ኣርእስትና ኣብታ ኣርእስቲ ንዛረብ ነስተንፍስ ሕጂ ኣብ ናይ ግብፂ ኣለና ኣብ ናይ ኢትዮጵያ ኣዲስ ኣበባ ዝስደዱ ኣለውና ብዓብኡ ከዓ ኣብዚ ኣብ ዓለምና ኣዝዩ ሓደገኛ ናይ ጥፍኣት ውግእ ናይ ጥፍኣት ህልቂት ዝመስል ውግእ ተኸፊትና ኣሎ ኣብዚ ናይ ኢራን ማእከላዊ ምብራቕ ትከታተልዎ ከም ዘለኹም ነዚ እውን ወላ ንዓና እውን ኢለኽየና ዓይነት ዞባና ምክንያቱ ሕጂ እቲ ውግእ ኣብ ዞባና ዘንፀላሉ ደሎ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ወይ ብልፅግናን ህወደግን ሻዕብያን ኮይኑ ዝስማዓና ብዙሓት ኢና ግና እዚ ናይ ዞባዊ ውግእ እዩ ስለዚ እውን ኣብ ግምት ክንእትዎ ኣለና ሕጂ ናይ ብሓቂ ንሕና ዳ እሞ እንታይና ክንገብር ዘለና ኢልናሲ ብድድ ክንብል ኣለና ሕጂ ንምንታይ ኩሉ ዝተናኽፈልኩም ዘለኹ እቲ ኩነታትና እቲ ሃዋህው ከመይ ከም ዘሎ ክገልጽ ኢለ ድሕሪ ሰሙን ከዓ ብዓብኡ ድማ ናይ ሕዋትና ኣሓትና ናይ ዘና መንጎና ዘለዋ ዝኽሪ ማርች 8 ናይ ደቂ ኣንስትዮ በዓል ኣለና ሕጂ ማርች 8 ክንብል ከለና ጓል ኣንስተይቲ ዝወረዳ ግፍዒ ጓል ኣንስተይቲ ዘጋጥማ ኣደራ ንዕኡ ክንዛረበሉ ኩላትና ብዓብኡ እኳ ናይ ደቂ ኣንስትዮ እንተኾነት ባዕለን ክዛረባሉ እኮ ነተባብዕ እንተኾና ንሕና እውን ክንዛረብ ኣለና ኢና ንብል ኣለና ነዚ ከዓ ከምአን ኮይና ክንዛረብ ኢና ሕጂ ናይ ግብፂ ከዓ ተሪኢኹም እቲ ዘይንቡር ኮይኑ ዝስማዓና ንዕኦም ግን ዋላ ሓንቲ ኖርማል ኮይኑ ዝገብርዎ ዘለው ኣብቶም ደቂ ተባዕትዮ እውን ዝገብርዎ ዘለው ዓመፅ ተራእዩ ዘይፈልጥ ምስቲ ባህልናን እቲ ልምድናን እቲ ኣዝዩ ኣፀያፊ ዝኾነ ተግባራት ክፍፀም ንርኢ ኣለና ብጣዕሚ ዝሕዘን ስለዚ በቃ ኣብዚ ኸድናዮ በቃ ንኸምኡ ተፈጢርና ንሕና እንታይ መርገም ዲ ዘለና ኮይኑ ዘየብል ኣይኮነን ግን ኣጀኹም መርገም ኣይኮነን ኣጀኹም ስለዚ ሓመቕና ኢና ስለዚ ሓመቕና እንታይ ገድሽኒ ስለንብል እንታይ ገድሽኒ ኢልና ከም ዘይምልከተና ሸፈፊልና ስለንሓልፍ ከኣነሲ ካብ ፖለቲካን ሃይማኖትን ነፃ ኢልካስ ኣብታ ነፃ ትብል በዓቲ ተሓቢእኻ መንበር ኣላ እዚኣ ከዓ ነብሰ ፍትወት እያ እሱ ጥራሕ ከይኣክልካ ነቶም እንንቀሳቐስ ነቶም መሰልና ጉቡእና እኳ ክንዛረብ ኣለና እንብል ድማ እንታይ ገድሽካ ኢሎም ድማ ኣፍና ከትሕዙና ዝፍትኑ ሰባት ኣለዉ ስለዚ ኣጀና ነስተንፍስ ኢና ንብል ኣለና ነስተንፍስ ደኣ ስለዚ ዓወታ እንተተቐሪብኪ ንዓኻ ዓወት ዕድል ክበኪ ቴንክ ዩ ሰላም ኩልኩም ከመይ በልኩም ከመይ ሓዲርኩም ከመይ ከቀኒኹም እንኳን እግዚአብሔር በሰላም ያረኸበና ዋነ ነስተንፍስ እንዲሁ እጂ ከነስተንፍስ ከዓ ኣጋጣሚ ኮይኑ ብፍላይ ሎሚ ህዝቢ ኤርትራ ኦክሲጅንም ወስኽ ካሎም ዝኣኽሎ ኣይመስለንን ቢካዝ ኣስቂጡ ስለዘሎ ማለት እዩ ሓደ ሰብ ኦክሲጅን ትቦሞ ሞ ከተንፍስ ይሕግዞ ማለት እዩ ህዝቢ ኤርትራ ግን ካብ ሽግር ናብ ሽግር ካብ ፀገም ናብ ፀገም ሕልፍ ሓሊፍ ወስ ብማርች 8 ኢና ተዳሊና ነርና ሎ ማዓንቲ ግን ኣጋጣሚ ኮይኑ እዚ ደሎ ኩነታትን እዚ ዘሎ ናይ ሃገርና አንጻላሊና ዘሎ ናብኡ ክንከይድ ዘይኮነ እቲ ሽግር ኣዋልድ ጥራይ ዘይኮነ ሽግር ሕዋትናን ኣቦታትናን ጀነራሊ ንኩሉ ዝምልከት ስለዝኾነ ሓንሳ ክንፀንሕ ሞነ ኔክስት ዊክ ክንገብራት ታ መዓልታ ንሕና ወፃዓ ናይ ደቂ ኣንስትዮ ብዙሕ ስለዝኾነ
حجي جميرنا كمان سومون ملوء زاخلنا ايكونن اتي اقوالن ستيت توصعتو زلا اغاطامو خوينو ግን ኮቢልና ሓሲምና ሞ ትሪው ኣለኹም ዝናይ ግብፂ ደጋጥም ዘሎ ማለሲ ንጓልን ስቴቲ ተዓሚጻልና ኸነቀርቦ ድግባአና ንደቂ ተባዕትዮም ማዕረ እዩ ኮይኑሎ እዚ ሁሉ ግዳይ ድገብረና ዘሎ ኸ እቲ በዓድና ዘሎን እቲ ንሕና ዓይነትን ፍስን ኢና ንሕና ሃምኒ ከያሳ ተንፊስና ሕሊፍና ንህቦ ከይ ተንፈስና ክንመውት ሕሸና ንብል ስለ ዝበዛሕና እዩ I don't know እግዚአብሔር ሲ በቃ ከም ኤርትራዊ የሩ ኮ ዝጠሞቶ ኮ የለን ብሁሉ ክንወድቅ ከለና የተሳአና ኣሎ ንሕና ግን ምትሳአቢና ሕጂ ናበይ ንምብጻሕ እንታይ ንምዃን እዩ ንወዲ 80 ዓመት ንኽትብልሲ ጸገም ሕዋትካ ኣብ ግብጽ ዘለው why we are ማለሲ ስታብ ኢጅፕት ኤርትራዊ ሃራስ ጆኖሳይድ ምግባር ኢልካ ኣነ በጣም እንዲያትገርመኒ بتعمي أتجرمني نبنتاي تلكم مني حواتي جونسايد أو عدكم يتهجرولكم we are bothering a whole country مالت بمولو عالمينا بادر نقبر لنا as إيرتراويان مالتي هابتهم عد خلنا إننا نبرو عد خلنا ذز جونسايد ذز جوبرونا استاب كام بالسي نتبع عدنا وش خوينو جونسايد نخن بق ناقون نخن ودق زقبرنا هذا لو سرعات نمنتاينا دين قاوم እቶም ንቃወም ዘለናስ ንቃወም ኣለና ብጣዕሚ ቅጭ ዘምፀልካ ነገር ናይ ምዃኑ ትፈልጡ እቶም ነቲ ስርዓት ንኽሰጎና ከሎ ነቲ ስርዓት ንሕና ኮ ኣብ ኢጅፕት ኣቲና ጥራይ ኮ ይኮናን መከራሪና ኣብ ኢትዮጵያ ኣቲና ጥራይ ኮ ይኮናን መከራሪና ዋላ ክንወፅእ ከለና ኮ ተተኪስልና ዕድል ዘይገበረ ኣፍቲ ቦርደር ዝተረፈ ኤርትራዊ ከማን ኮ ብዙሕ እኳ جونسايد أب عدنا خلوخ إيو تجيرونا يقصل سلازولخا بتعم يحزننا كالوت هاجرات كا مالت شكونات مخانا هاجرنا تمنتيلنا حزبنا تمنتيلنا إننا خلناس تيوم دي عقوبنا دا أيوم دا أمبري جونسايد كاب بحزب خان بمنجست خان زخف جونسايد يلن إن شاء الله السومي مجمرتا جونسايد دقابر أبز بيرترا اتي زلو سرعاتي حجي تقاطويلنا تنحسب ويتنا تنفس بزوح محل ومو بزوح كعم جبرنا حجي انتهي يتوسخ أكسجين دي دل خوينو تسب كتنفس زي كالزلو مالسي أو خا مشالو حدث تنفاسون دحر تقاطويلاسي بزوح نجاري خا CPR تقبرلو أكسجين دحجزو ما تنفس بزوح نجار تقبرلو ما انت إزداد للو زي حزب زي كابزي زريقو زلو مكرا سقسي انت ايو فوستي مالتيو اب عدنا خلو حانت دقات وسيلة تمنتيلا دل اخاسي اينا تعاتيات بكي الله اوشتنا دقن اكوا اينا نحنا سلام سيئنا زلنا تزقرمكم نقرسي حدا حاونا انتهي بلن نيروسي بقدامايسي او مارش 8 متصالو of course تنتا اسرا حواتنا ان شاء الله اديتات كوينن ندق انا ادخي كنا بعل استير يوحنس الله كلن تقارلت له سيبيلات له بملؤهم كلاتهم نعاتن يذكرك إليت ماينك بتصون كله قبر درافاي كمتيو ابز بي اريا لومسي بتعم قريمني تزحز النجر حوها بإجبتنا تقطقطس سعسعي ترايك أنا I don't know إزاهم هقدفاويان بفلاي اتناتهم مستنفاس بسعسعيتهم دوتو أتقبل لحانسا قوايلا يترف مكرانا ناو أملاخن نحنا أنا بتزهم هاجرات نأول شكل ما نحنا قوالا هاجر بهاجر بقلوبال ملك ولا كنا ترسعينا زلنا حزب كوينا نمنتاي نحنا أكشن أين وصدنا لنا خوينا إنت أكشن كخميو تأو مقبال إنت مجمر تبتوش تقولو سرعات زبارنا دولو سساقو قلنا زلو أبزغل مكرا كن واتسز بلنا زلو خمي جيرنا تأو نبلو تأو إلا نحسب حاو تقواماي ويحاو فاميلي نتقواماي فاميلي ترايكو يكونن قداي نايز السكيات نايز سرعات زيزخون زلو
ስለዚ ደለዩ ንሕና እስኹም ናትኩም ኦክሲጅን ወፂኻ ንውፅዕ ሰብ ማለት ንውፅዕ ሰብ ጠጦ ምባል እንተኮይኑ ንሕና ከዓ ናህና ኦክሲጅን ናህና እቲ ናህና ምስትንፋስ ብሳዕስዒት ኢና ንወፁ ዝብሉ ጽባሕ ንግሆ ተሓተት ምዃኖም ማዕሪኡ ኣብ ከለኹ ከፈልጥ ይኽእል ማለት እናታቶም ምስዕሳዕ እዩ መከራና በዚሒ ዘሎ ስቅያትና በዚሒ ዘሎ ሕጂ ኸማን ፕሊስ ናትኩም ምስትንፋስ ብሳዕስዒት ኣይተውፅእዎ ክብል እደሊ ብማርች 8 ጓል ብምዃነ ሰበይቲ ብምዃነ ኩሉ ብምዃነ ፕሊስ ኣብ ርእሴና ጆኖሳይድ ዝግበር ዘሎ ደቂ ኣንስትዮ ኣብ ሙሉእ ዓለም ካብቲ ስርዓት ጀሚርካ ካብቶም ኣብቲ ስርዓት ዘሎ ወተሃደራት ጀሚርካ ካብኡ ወፂኻ ኣብ መንገዲ ደጋጠመካ ካብኡ ወፂኻ በቃ ንስድራኻ ነታ ክትበልዓ ትደሊን ንኣሽቱ ኣሕዋትና ኣብ ኢትዮጵያ ዝገብርኦ ዘለዋ ኣብ ኡጋንዳ ኣብ ኩሉ ዓለም ሕጂ ከዓ ብፎርስ ከዓ ኣብ በዓል ኢጅፕት ብኸመይ ኢና ጠጠው ነብሎ መን እቲ ከውዝ መን እቲ ጠንቂ ዝኾን ዘሎ ናይ ዝኩሉ ነገርሲ መን እዩ ከመይ ጌርና ኢና ኸነተንፍስ ብሳዕስዒት ዲና ኸነተንፍስ ዘለና ዶስ ጆኖሳይድ ኣብ ኣሕዋትና ድምፂኹኑና ዝብሉ ደገፍቲ ስርኢ ነይረ ብጣዕሚ ገሪምኒ መጀመርታ ጆኖሳይድ ዝገበሩ ኣብ ህዝቢ ኤርትራ ስርዓትን ደገፍቱን እዮም ንሳቶም እዮም ክሕተቱ ዘለዎም በዚ ኣብ ግብፅ ዋላ ኣብ ኢጅፕት ዘጋጥም ዘሎ ጆኖሳይድ ንሳቶም እዮም ተሓተቲ ንሳቶም ተዘይውፅዎም ነይሮም ንሳቶም ከለበትበት ተዘይብልዎም ኣብ ዓዶም ንሳቶም ኣብ ኣገልግሎት ጆኖሳይድ ተደይፍፅሙ ነይሮም ኣብቲ ህዝቢ ካልኦት ሃገራት መፂናዮም እምበር መፂኦም ጆኖሳይድ ኣይፈፅሙን ኣብ ዓድና ስለዚ እዚ ስቕታ ናይ ህዝቢ ኣብዚ ኩሉ መከራ ኣብፅሒና ኣሎ እዚ ሳዕስዒት ናይ ደገፍቲ ኣብዚ ኩሉ መከራ ኣብፅሒና ኣሎ ስለዚ ፕሊስ ነቶም ንዕኡ ነቲ ስርዓት ዘሳስዩ ፕሊስ ዶንት ኤቨር ከማኔሲ ጆኖሳይድ ኣብ ህዝቢ ኤርትራ ዶ ኣብ ኢጅፕት ዶ ኣብ ኢትዮጵያ ዶ ገለመለታት ምባል ጠጠው ተተብሉ ደስ ምበለኒ ተኽኢሎም ነቲ ስርዓት ይቃወሙ ሽዑ መፂኦም ጆኖሳይድ ተበሉ የፀበቀሎም እዩ ተዘየሎ ነቲ ስርዓት በሎ ነቲ ህዝቢ ኤርትራ እንዳበልካ ጆኖሳይድ ምባል ብኸመይ መለክዒ ብምንታይ ንኸይተንፍስ ኣውፂኦሞ ብኩሉ ነገሩ ሒዞሞ ከይሰርሕ ሒዞሞ ንኸይመሃር ሒዞሞ ንናብራ ጌረን ከማን ኣሕዋትና ምስ በዓል ቤተን ምስ ኣቦአን ምየአን ዝረኸባሉ ኣሕዋትና ክንደይ ድዩ ብኸመይ ኢኻ ማለት ጆኖሳይድ ህዝቢ ኤርትራ ንዓኻ ዝሕመካ ደጋፋይ ኤርትራ መከራ ብምርካቡሲ ብኸመይ ኣነ ኣይተረዳእንን ኣሎ ስለዚ ኣብዚ ነገር እዚ ጠጠው ክንብል ዘለና ንሕና እዚ ምባል ምፍሳ ምስትንፋስ ጥራይ ከይተረፍ ብብዙሕ ነገር ጠጠው ዝብለሉ ነገር ንህዝቢና ንጅምር ኢና ዘለና እምበር ንውድእም ኣይኮንናን ዘለና ስለዚ ኣነ ብወገነይ እታ ናይ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ኣብ ዓለም ከመይ ኣለዋ ዝብል ኢና ተዳሊና ነርና ኣሕዋትና ከመይ ኣለዋ ኣብ ግሎባልን ኣብ ሃገረንን ከመይ ይኸዱ ኣለዋ እዚ ናይ ሕጂ እዋናት ዝብል ኣርእስቲ ሒዘ መፀ ነይረ ግን ኣጋጣሚ ኮይኑ ከዓ ካብዚ ማለት ኢንክሉድድ ኣወዳትናን ኣዋልድናን በዝም ዘሎ ኩነታት ንውፃዕ ስለዘለና ፓዮሪቲ ከዓ ነቲ ሂወት ከመይ ጌርና ጠጠው ነብሎ ስለዝኾነ እቲ ትምህርቲ ኣብኡ እቲ ኤርትራውያን ኣብዚ ሕጂ ከመይ ኩነታት ኣለዋ ብማርች 8 እንታይ ሂወት ሕልፍ ኣለዋ ንዝብል ቁርብት ለይ ትንክፍ ከነብሎ ኢና መጀመርታ ግን እቲ ፓዮሪቲ ግን እቲኦም ኣሕዋትና ኣብ ተፈላለየ ሬፊጂ እንታይ መከራ ይሕልፉ ኣለዉ ስቕታ መንግስቲ ኸንምንታይ እዩ ነቶም ደገፍቲ እዚኣ እምበር ንሕና ካብቲ መንግስቲ ወላ ሓንቲ ንፅበይን ኢና ግን ኤርትራውያን ጆኖሳይድ ኮይኖም ኢልካ ምውፃእ እዚ ነታ ተሰዲዶም ዓዲ ዘለው ዘይኮነ ስቕታ እቲ ዝኣምንዎ መንግስቲ ንምንታይ ኢሎም ንዕኡ ክሓቱ
بزا قطعمي كحتى تفتو because أنا نيجيبت ديكونكو وين جبت ديكونكو حجي جونوسايد قبل إخليه because نتزلوا منجستي مكرانتي انتي أوتيوم انتي ريفيجو خجبرو جيروم كناتاتني عدنا جلسنا حواتنا فري ناس إنت كن كابت تلو تسديلو مودلو عدي ناس إنتهم كخبروا لهم كن حتى نقلينا انت توم دقفت تبهالو جن جونوسايد نا إيرتراويان تبلو زلهم جن مجمرتا نتي تأمنوا منجستي إذ قداي زخو خونو زقبرهم نعو مجمرتا حتوتولنا أبيد قالو تي إيرتراو نت من النت تبلوسي أبيد قالو إيرتراو ساعة خلو تقطعو بولو زي بالمنجستي إذا أنا عم حتو كتبت حلي فتو مالت بتزا أمنوا منجستي مالتيو كالي زي معلت زي أتحاسب أزنبرت إيرتراويان أب علمن أب عدنن كمي علوا زبل نمتعي دلنا سكفتاتاتن دلنا أكايدانان إيرتراوناتنان أبي كبتصيح زبل تزاربو سب أنتي مكرا حلفالو كم سباس مراها أنا عهدكم عدل كباكم يا سامحة وإذا حد صنيحها كالا حسابات كبلي ميلي دهب كل خاتم تزاربو قالوا يرو بدباتنا ثانك يو عوتا بطعمي عبسمعيت آتي خي خفت الزارة بتصنيحي بحق خا دي اتوس ايكونان اتوريدنا لالو شحن شعات ميتن تسعان حدن يا ايسي ناتنا تامسينا لكم يلو حجيت ناتنسي كمياتا ناتنت تحستو زي بلا ناتنت كهابتنا يقدم زنبرة سدسي بستعزات افس دحرتي ناتنت زبلوه دحرتي تسعان حدن زوصه حزبنا يبزح دحرتي تسعان حدن كرتد بله قفعي زوردو يبزح أبتجي زي مجزأت مخاني ترفون عندي جنا أي كمزن نايب حكي حزبنا تبسابيسو حزبنا تدفيرو حزبنا كساب مسلو زتقفقو وريد الله نايب حكي زحزني حجي ازي ناي سبات دقطرو أب زخودة فقدو أب بحرن تحرن سهران أب ليبيا نيرو تونيزيا نيرو حجي أب بعل إثيوبيا حجيون أب قبطي أب زخد كايو صقام يقاط منا ناي سيناي نبل نيرنا سيناي نسكحكح نيرنا حجي زقل ده سيناي أب أفدق غزانا سيناي أب تقراي سيناي أب إثيوبيا سيناي أب بعل دوب بوري كوينو قريبنا سيناي كأب عبيو خاء أب عدنا خاء خمزلو خاء رسعنا يكونان تقدم أبيلكم خطر علو صنعهم نازاب قال بحوس وازاد مسلسي بطعمي كبيديو عذاب تفني وما ختمه ترس ختمات بحال عذاب قفنا وان كلسي انتي زعلامو نمنتايو زي بلا يكونن لذي سيناي بعابيو ابتعدنا نديرلو سيناي كا ني سيناي كيدو نيرو حجي قال ابتتقانا قربابتنا مصيو لذي اتناي ايرتراو نجر حسابنان أدرعنان زيلكا زودا أيكونن متشم بزح خنزارب نخيل نيرنا حجي نتقر من نخاسي تيا تقادي لهم عدات يوم نتعنت تامسينا لكم نتعنت متيا تباهيلو زرق تزارو ناسي توم حلفتي خوينوم سي أبوتات خوينوم سي دوقوم سي نابز سدت وصيامسي ولا دق تغادلتي not only دق تغادلتي دق حلفتي كيترفوسي ابدوبات يچوين يأسرون كسابون يقتلوا نايغلغل حلفت دقوم زتقتلوا خمزلو ازي ميستر يكونان ما تفلطوا يخم سلازي تزغرم ابي الله نمن يدا اتاناصنت دامو دا زي بلا يكونان سلازي ناي بحقي تحجي ناي لوم رأسناسي نستنفس يدبل الله كنستنفس علنا نتستنفسنا وشتنا زفخسنا نتستنفسنا نحوي نتستنفسنا بهيوت نقصل ما اجخم نستنفس يخبلكم زدلي نغزيو ميلي نو دهابينا عدل كبكيه بدحريو ميلي ثانك يو أنا كلاتكم نابز زلكم كمي حديركم كمي وعلكم بكل ناتكم نتات ساعات مالتي حجة عوت تا مدب كم كبارات تنجيراتني
انبر حق زربا بعقمي نشتي نايتا مارتش اي تدالي مصينيره دحن نكست نغبرايني لا ولا انت حرت قريبك انت تجبر صقم زلو خيني سمعنا عوت كمي خحسك اسكي لا دحن ولا شعو نقبر مش عارف اوكي هراي هو انا دحن انا مريدي مسخلو نخلينا نيكست ويك بات دي نتنفس حجي حفشاو ندي كل سو كستنفس ندي حجي بخم عسلت ارس استلعلت انبر ايرتراوي تاده اب كمي كنتات هلا زبل بمارش 80 انا تدالي نيره جن دحن دحر كم انا غتصل لكم كم انا غتصل اندحر دحن نيكست ويك دبراتي كنتاتو هو كم كنتاتو دحن حجي انا انتي بيلانيرا بحال في سبا ايتاتوني امس بلس اخذ جمرو سلازت حسبت مدبسي كم مجمريا مالتي ام سرارتون ناي مارش 8 ام سرارتون علاماتاتون يشتي مالتي سبا ايتاتوني امس بحال يشتي تصحف قوايا ناي مجمرياتي معلت ودابه معلت دق نستيو اب فبراير 28 1909 اب نيويورك سيتي بالسوشياليست بارت ناي امريكا بادمان تقاومون دق نستيو سرحتنياتات دتدافافاي نيرو يزبل تصحف كم زندابله ات معلتن بزح علاماتات محبراوي قطباوي بهلاوي بوليتيكاوي عوتات ناي دق نستيو يبعلن يخبر اب نفس وقف عمت كابزابات صوتاوي زي معرنت نقحتن يعبي نب صوتاوي معرنت زقلطف سقوم تخوسد يتصوع يزبل نسو دما اب حدا فولي تيما زتكوري كم لوطي كليما معرنت ناي سراح بوتا ابلع لدق نستيو زفصم عمص مقلاس بدرجه عالم ندق نستيو زصلو تافاف غداياتن يغلح نير زحجب علماو درجه كابو اب شنعتميتن 77 حبرات هاجرات نمجمرتا غزي نشمونت مغابيت كم اهغراوي بعال معلت دق نستيو بوغعي كبعال افلوط هيبا مالتي علماو ترغموها مدلدال هاجراتن كم هزباو بعال وي بوفرتات فصاميتاتن كخبرا متببعني كينو صمبلغن اهغراوي معلت دق نستيو نتغباري زصوع اكشني قندتناتهم علامه نمعرنت قصال قالس مخانو نحبرسسب يزخاخر نخلو زحقف متحققازن سرعتاوي انقفاتاتن نمفتح زغبر هاجراوي حباراو صعرتاتن يغلح اب كل بوتاتات زركبا دق نستيو اب بوليتيكاون قطباون محبراون هيوتن كساتفا مخانن يراغاغص اجي اب حد صارا حجي اذا علم لخاوي حجي بمنصرو خاني بزعبا ايرترا اندحر مصينا خا تا ايرترا استوليدنا لاندينا هم هاجر حجي اهغراو معلت دق نستيو ايرترا خا شومنت مغابيت اب ايرترا بوغعي كم هاجراو بعل كاب غزينا صنت 91 يخبعل جمير قدمنا صنتون حزباو غنبار ندق نستيو نمودابن نمعباين تذكروا طرايد حلف نيرو اتزرخ قوه صحف ازي مالتي حجي بمنتاي حجي انا كومبيريز قبو زلخ ات عالم لخاوي بتزرعنا يومن صوري اذا شومنت مغابيت اب ايرترا تبعال جن دق نستيوس نمعرنتن بزتخفله مسواتي يزبر حجي راي تفللي نبعل بمسواتي يبقى تذكر كون اب هاجراوي لمعت زلون تران مسفح تباهيلي تجمير ابتمعت صار جن امو حجي تناتي حجي امو حجي خا كم زي ابلع على الزرقانايو دق نستيو ايرتراويان مسوات خفيلن زرغاغصون معرنتن فر افريدو بوغني نو ايفرين يزبلان واب كافتني عالم سفليدو بلوس نايت زرقانايو بعلماو درجه بادمان تقاوموني نير تاني دق نستيو ايرتراويان معرنت تي بعلن كستايجرن زبحال كن بمسواتي خمنت زخفينا هنا
حجس إذا كل خينا كمو نتدبلو أدلو علامة وقع دو شتو أي وقعت نابنتي أبتس عن حمشتنسي بأواج درجة ستيسا أبتصحف الله أبتكبار جنيلة مبزحت أنت قادل تدحرتي لوتي دحرت ناس إنت كلنا نفلت أنزر كبنا له ناتي عدمة بقى أب تحط سرح أي تدلياني هنسلتها بهالخ سلاز تقللا أبتحط سرح أنت مديبا باركين فوتورينو من شبيت قريت قلملا إذا كله نير مالتي كابوخ أنا من سجيروخ أنا بهاجر قلقلوت كا سجير تنهاجر قلقلوت كا خب قدام يزور كساب الزحج مالتي كساب الزحج زلو أخاني كاب توم قدام يزور تفلتوا وإخم حمام لوت جلز بهال نيريو بو حليفان بخندي مكرة حليفان كأني كابو خاني مسكافئن تقدود عسكرنا مسجنقن كأنت عينك قبرة جميرة بزي علامة بزي وقعي بزي زخانة بقى رأي بزي ولو من قدي كمان مرات زوصدو أخا كابز داليون زي داليون اندات أنا سخافانوا زي إن كمان عدل قبرة تفانين مستملة سخنتا يخونا مليسا نعوخ عبياها مليسان كا أفقد مارشا بديتات كا زخومي درش قرطو دو خالق نقراد دو انداشت أخا مليسان كا مادان دي مادان تسكي من كأن من مليسان كا أخا أمس من شبيان قلن انداتو قوايا يخا ولادن كا عبياها مليسان كا أتبرا كاو سجيرات تبهي لاخي بقى عقلا مستسببها سجردوب كا أتفت سجردوب فتينا تتعويتات صبو زي معوات ونالو نفولتو إنا خلاتنا خب ولا حدا زحب أيكون نزي بتيت تسحيتا ويت موت ويت أتي نير إذا كل حليفة أني مليسا أب سهرة أدت صبيا مكرة أب ليبيا أدت صبيا مكرة خلوها سخام تخلاتنا نفولتو كابو أمليت أتتبهي لها إيروبا خاتاتو أو أخا أزو كل تراماتات حيزاتو زمتت مستزالو رايت عدي تترابي ولا أي تقماني سلامتي حنسا أتوقدي آية حنسا أتتنكي في أزا سبزي حنسا بقى دامج كويني المرأة نسلا من بارت رأيات نبر تفتن تقالس يا زلان خط نبر بقى تقالس ولا أنت أمارات صحاي بالله أبزغ كخنني إلى جيزي دي حق زوا وإكزابير دي ردي واخ أني سب ود سب كأتركب كأملي سخمس سب كأخت نبرت فتت أو أتدلو تراما أو وشت maybe مستي بلاتو زلا سب كأخير راداد أي خيل أم من تايش فاينال خات ود أم نفس متفق خات بتصي نفسها خات تطفئ حجي بازي يزود أنا إرتراوي تقول نستيتي مكراسي إزيل كذا تبصبا يكون إزسي إيموشنال ونسلا زخون زلخو كابت بقى جميرة يو صحيفة بزح كا نزخ من حسابار I'm sorry أبزي أخو دي مسلني كنقصلي ناو next week كنقصلينا جيتي بتصفف يا عميت نيري I'm sorry حواتي emotional كوينة حواوي سيون دحر كوينة الرمز اللو أرومني زي مثل نزم عالتزي زقربكو وأنا بتا ناي مجمريا أما سرارتو كنت في لأي سابايت مدسني عم ستبها لبعلا تحسبوا عيلة حسيبة نيري تزمت أخوكم يمثل أنا حاول دحر كالا الله كن أتينا thank you سلاد سمعكم thank you دهابينا وانت كوصو ناي بحقي معرخ نداي كم تدالخني زر ازي جن كل نجار عديها خمسة الله كازي كونس أداها خمسة الحق عند دبهال ناي ساباتي عيدا نوت زقاتمه دحان يقبر اللهم نخلهم جن أقاتامي أيقونن الساعات كن جن اتقد قبر أزل لكن يخن غيركن سلازي زمنا عادي ناي بحقي دسبل برحانتي ايموشنال كوا زي مخون كي
ይምገረመን እምበር ኢሞሽናል መኻንክሲ ትጽበየኻ ምክንያቱ እዚ ሕልንኡ ዘጥፍኣሉ ዘሎ ዘመን ክንዘለና ስለዚ እቶም ሚት ደገበርኩም ደሓን ሚት እንዳገበርና ነተሓጋገዝ بفلاح ثانك يو سام محاوي اوكي دهبينا يا سلازي عوت دبلكيو يلن حجون وريد الله بزهونه واحد بالله دروب جير كاير وريد الله بعلي اوكي دحان تمسي خديبه حجي امبار مالت بحقي هينو ميلي خ مجمريا نيرو ود محار خمان نيرو جن ايانان عبحونان امونغونا تيف سند أنتوني تصفاي سلازلو فقادكم تخينو كقدمو دا ويس ميلو وي ود محارقت كودو Okay, go ahead والله go. يا اوكي እንኳን ደሓን መጻኻ ኣንቲ ሓውና ናይ ባሕቂ ኣብዚ ኣብ ጎንና ኮይንካ ተታብዓና تحجزنا ስለዘለኻ ነመስግነካ ንፈቱ እቶም ዘይፈልጦኻ አንቶኒ ተስፋይ ማለት ኣካያድን ዋናንን ቲቪ ሰነዲት ስለዚ ቲቪ ሰነድ እንዳኸድኩም ታሪክ ክትውከሱ ታሪክ ክትምገቡ ክዕድመኩም ፈቱ እግረ መገደይ ኣንቲ ሓውና እንኳን ደሓን መጻኻ ብዛዕባ ኣርእስትና ነስተንፍስ ያትብል ተዓብዒብና ይንመውትን አንቶኒ እኮ ኩሉ ግዜ መስተንፈስካ እንዲኻ نوشت استنفس لنا ناس كنا بلا كامبر نديق استنفسي خاصة تعنا لك تعيقة أملاخ مسجن سلازي قال اختب لنا مستناي لك انستيو أبقبس زقبر زلو وراء استي ناي سدتينياتات كفعي ارتراويان كومون ناي بعال كاو إيطوبيا بعال بوري دوب زلو كالئن أغنازيبكا مزي زلو خوناتات قال اختب لنا أنتي نعباخا عدل كبكا مرقهم كا أيانا حلف إلى مخالو أنا كو بحكي مالسي مسرع كحز دس مبلاني بعل مليون عوات ريخا زيوم عبيتي سبات انتايد بهلا وعدناسي لبام تصوع شيا بايت تصوعي زبهال مو حجي خازيهم من اسيات ناسي بحق لبيمم كبزي حفتنا دهب كتبلو تصنحت بحق دس زبل زربا ماسي to the point مالتيو ولا سا بسمعت قالن تبلسي ناي بحقي سازسي كبرتي هبلي ندعي اندحرك قصل كوينان تايوتي كمزي ناي بمخنيات ناي شمونت مقابيت معالتي دكنستيون زملكات دحرب على دهب مزرابسي كساراي مالتيو ازيو اقداس زخونه تقيسا نقلي بحلافنات زحتوت سباتون እንዳ መልከተት ያ ማለት እዩ ዝኻ ሐቂ እዩ ብዝኾነ እንታዩ ቁሩብ ምናልባሽ ከምቲ ድሰማዕኹዋ ብዕድሚኣ ድሕር ኢላ ስለ ዝኾነት ቀዳማይ ዙርያ ናይ ደቂ ኣንስትዮ ኣብ ኤሪትራ 1992 ናብ 93 ዘሰጋግር እዩ ደቂ ኣንስትዮ ሃገራዊ ኣገልግሎት ኣካይደን ኣብ ኤሪትራ ማለት እዩ أب علي أنت علمن شعوتي قدامي زوريا ناي دق انستيو أب علي نيرو مالتي بحريقو تي دق انستيو تعلم سوداء أب ملو تي ناي إريتراز نبره أوراجان دي نيرو شعو تي شدشت من محدارات زبهال 94 بأواج توسينو مالتي قدمي ግን በአውራጃ ስለዝነበረ ኣብ ኩሉ አውራጃታት ኣብ ኩሉ ግዜ ሓማስን ሰራይ ሰንሒት መብዛሕተን ግን ኣብ ዓሰብን ኣብቲ ቅድመ ግንባርን እየን ከይደን ማለት እዩ ኣብኡ ዓመት ኣገልጊለን መፅአን ምናልባሽ በዓል ሳሙኤል ሚልዮን ድሕድ ዝክሮ ኮይኖም ሓንቲ ካብተን ኣገልግሎት ንዓሰብ ትኸይድ ዝነበረት ካብቲያ ኤነትረ ወዲቓ ሕቋኣ ተሰይራ سدرا خندي طرحان قال اقربهم نيرم مالتي
ስለዚ ንድሃብ ኣብቲ ትብሎ ዝነበረት ክውስኸላ ኢለሲ ናይ ደቂ ኣንስትዮ 93 ይጀሚሩ እቲ ኣገልግሎት ማለት እዩ ኣገልግሎት ወዲአን ምስ መፃ ናይ ኣገልግሎት ምስክር ተዋሂብዎን ማለት እዩ ቀይሕ ካርድ ተዋሂብዎን ብዙሓት ኣለዋ ኣብ ኤሪትራ ቀይሕ ካርድ ዘለዎን ማለት እዩ ድሕሪኡ ብ1994 እቲ ናይ ሃገራዊ ኣገልግሎት ኣብ ሰዋ ክኸውን ባይቶ ኤሪትራ ስለ ዝኣወጀ ነተን ደቂ ኣንስትዮ እቲ ቀይሕ ካርድ ከም ዘየገልግል እንታይ ደኣ ከም ብሓድሽ ንሰዋ ክወርዳ ከም ዘለዋ ተገይሩ ማለት እዩ ሕጂ እቲ መራሕጃ እንዳህግደፍ እዩ ነዚ ነገር እዚ ካንስል ገይርዎ ማለት እዩ እሞ እቲን ደቂ ኣንስትዮ ይዝከረኩም ድሕር ኮይኑ ኣብ 1994 ኣብ ወርሒ 7 ገፁ እዩ እተን ደቂ ኣንስትዮ ካብ ኣብቲ ልኡል መኮነን ናይ ቀደም ዝነበረ ማለት እዩ ተቃራዳር ኣብዮም ኣኪቦመን ኢቨንታ ካብ ማኪና ወዲቃ ሕቋ ዝተሰብረት ጓል ኣብኡ መፅያ ኣዲኣ ክትነብዕ ኣነ ብዓይነ ርእያ ማለት እዩ እዚ ናይ ዓይኒ ምስክር እየ ዝብለኩም ዘለኹ እቲ ዝተዋሃበን ካርድ ቀይሕ ካርድ ነይሩ ማለት እዩ እቲ ዝገበረኦ ታዕሊም እቲ ዘካይዶ ናይ ዓመት ኣገልግሎት ተሰሪዙ ከም ብሓድሽ ከም ሰብክን ተወርዳ ንሰዋ ተባሂሉ ከም ሓድሽ ካብ ራዳር ተፃዒነን ንሰዋ ወሪደን ማለት እዩ እዚ እዚኣ ሓንቲ ድሃብ ኣብቲ ተሞክሮኺ ክስታት ገብርያ ማለት እዩ ካልእ ደቂ ኣንስትዮ ሎሚ ንደቀን ደይኮና ከምዚ ክትብልዮ ፀናሕኪ ቀደም ብግዜ ሃይለ ስላሴ ብግዜ ደርጊ ኣዴታትና ሰላማዊ ሰልፊ ገብራ ነይረን ማለት እዩ እቲ ናይ ተምሃሮ ምንቅስቃስ ካብ 60ታት ኣትሒዙ 67 72 እንዳበለ ዝኸይድ ነይሩ ተናንስቲ ደቀን ክእሰሩ ከለዉ ኣብቲ ኣፍ ደገ ናይ ግቢ እንድፀንሓ ነይረን ማለት እዩ ኣብ ግቢ ቀደም ንበዓል ኣቢ እንዳልካቸው መሳይ ድሕሪኡ ንበዓል ኣብዪ ኣበበ ድሕሪኡ ንበዓል ኣስራተ ካሳ ንበዓል ደበበ ሃይለ ማርያም ንበዓል ጌታቸው ናዶ ኩሉ ግዜ ናብኡ ሰላማዊ ሰልፊ ዝገብራ ነይረን ንሶም ይድንግፁ ነይሮም እንታይ ትገብራ ኣብዚ ቆልዑ ከለክን ኣብዚ ኣፍ ደገ ጠጠው ኢልክንሲ እንታይ ትገብራ ሰብኡትክን ስራሕ ውዒሎም ኪዳ ሓዳር ግበራ ይብልዎን ነይሮም ብድንጋፀ ማለት እዩ ንሳተን ግን በቃ ኣብቲ ማርቻፔዲ ናይ ግቢ ምእተዊ ኣብቲ ፊት ሲኔማ ሮማ ወይ ከዓ እቲ ናይ መምሃራን ክለብ ኣብኡ በቃ መዓትየን ሕጂ ገዛኽን ኪዳ እትሽግር ከዓ ክንፈትሖ ኢና ይብልዎን ነይሮም ማለት እዩ ኣብ ገገሊ እዋን ነቶም ተምሃሮ ዝተኣሰሩ ይፈትሕዎም ኣብ ገገሊ እዋን ከዓ እቲ ናተን ኣገዳሲ ተምሃሮ ተፈቲሖም ኣይተፈቲሑ እንደይኮነ እቲ ጅግንነት ትብዓት ከምዚ ድሃብ ክትብሎ ፀንሐት ማለት እዩ ግደፍ ኣብ ስልጣን ሃሊኻሲ ተራ ኣዴታት እየን ሓደ እዋን እውን ነደይ ሓቲተያ ነይረ ማለት እዩ ንስኻትክንሲ ቀደምሲ ከይፈራሕክን ሰላማዊ ሰልፊ ትገብራ ንበዓል ኣስራተ ካሳ ንበዓል ጌታቸው ናዶ ንበዓል ገለ ሕጂ ደቅኽን ተኣሲሮም ንእሽተይ ሓወይ ሎሚ ብሂወት የለን ተኣሲሩ ነይሩ ስለምንታይ ከይድኪ ከምኡ ደይ ትገብሪ ኢለ ናይ ሎሚ መዛረብ የብሉን ኢላትኒ ማለት እዩ ኣደይ ወላዲተይ ማለት እዩ ስለዚ እቲ ናይ ደቂ ኣንስትዮ ኣብዚ ዘመናዊ ዝመፀ ከም ዝገለፅክዮ ማለት እዩ ካልእ እቲ ኣቐድም ኣቢልኪ እቲ ናይ ደቂ ኣንስትዮ ሞያ ብሰፊሑ ገሊፅክዮ እቲ ኣብ ርእሰን ዝወርድ ዓመፅ ምስቲ ሳተን ዘካየድኦ ስራሓት ምስቲ ዘካየድኦ ኩሉ ናይ ስድራ ቤታዊ ካልእ ከዓ እቲ ከም ጓል ኣንስተይቲ ከማን ንገዛእ ርሳ ተፅዕኖ ዘለዋ ኣብ ቆልዑት ናይ ምዕባይ ስድራ ናይ ምእላይ ናይ ገዛእ ርሳ እውን ብዙሕ እቲ ናይ ባህርያዊ ነገር ዘሎ እዩ ናይ መውላድ ኣሎ ማለት እዩ ቆልዓ ምዕባይ ኣሎ ስድራ ምእላይ ኣሎ ማለት እዩ
ምዝኸዓ ነቲ ተተያቢላ ትሽዓተ ወርሒ ክሳብ ዓመት ዝመልእ ኣብ ዝባና ብድሕሪእኻ እዚ ከምዚ ክትብል እየ ፀናሕኺ ንሰብ ብሓቂ ስምዒትካ ዝስርስር እዩ ክትዛረበሉ ከዓኒ ክውን እዩ ማለት እዩ ስለዚ እቲ ናይ ደቂ ኣንስትዮ ከምዚ ዝመስል ካልእ እቲ ዝገለፅክዮ ድሕሪ ናፅነት እንታይ ንረኺበን እዚአን ደቂ ኣንስትዮ ብዙሓት ደቂ ኣንስትዮ ተጋደልቲ ዝነበራ ብመሸጣን ማእከላይ ምስራቅ ክሰርሓ ተባሂለን ቀዳምነት ተዋሂቦን ክንደይ ፀገም ረኺበን ካብ ፓላሶ ዝፀደፋ ኣለዋ ኣብ ገሊኡ እውን ንስራሕ ኢለን ዝኸዳ ከምዚ ናይ ሲናይ ፀኒሑ ዝተረኣየ ናይ ኩሊት ናይ ልቢ ምሻጥ ከምኡ ዘጋጠመን ተጋደልቲ እውን ነይረን ማለት እዩ እቲ ዓድና ፓርኬሪ እንዳ ምሕላው ምኽስታር ናይ ብሓቂ ምስቲ ኣብ ሂወተን ዘጋጠመን ድሓር እውን እቲ ስርዓት ህግደፍ ሰዲድዎን ክነሱ ከም ዘይቅበለን ገሊፁ ማለት እዩ ኣይተቀበለንን ካብ ስደተን ኣካለ ስንኩልን ኮይነን ናብ ሱዳን እየን መፅአን ኣብ ሱዳን እትኦም ቀይሕ መስቀል ኣብኡ ዝነበሩ ከምዚ ኸማና ንህዝቢ ኤርትራ ሰላም ረህዋ ፍትሒ ሕጊ ዝካተሉ እዮም ተቐቢሎመን ማለት ስለዚ ናይ ደቂ ኣንስትዮ ፀብፂብካ ኣይውዳእን እዩ ስለዚ ሓደ እንታይ እዩ ካብቲ ተግባር እቶም ዓመፅቲ ዝብገስ ካልኣይ ነገር ከዓ ካብቲ ክውንነት ተፈጥሮ ናይ ደቂ ኣንስትዮ ዝብገስ ድኹማት ማለት ኣይኮንኩም ብኣተሓሳስባ ይኹን ብጉልበት ይኹን ብዓቕሚ ይኹን ትሑታት ማለት ኣይኮነን ግን ማስ ተጠቃዕቲ እየን ማለት እዩ ሓደ ዓማፂ ሰብ ጓልን ወድን ክርኢ እንከሎ እቲ ኣስተብህሎ በበይኑ እዩ ንምንታይ ከዓ ማሲ ኣብዝን ኣብዝን ኢልካ ክስታይ ምእታው ዘይኮነ እታ ጓል ኣንስተይቲ እያ ነቲ ዓመፅ ትቃላዕ ማለት እዩ በዚ ምክንያት ከዓኒ ደቂ ኣንስትዮ ተደጋጋሚ ዝኾነ እዚ ኣብ ርእሲአን ዝወረደ ብግዜ ቃልሲ ብፀላእቲ ኢትዮጵያ ብሰራዊት ደርጊ ይኹን ዓመፅ ብድሕሪ እውን እዚ ድራእኹሞ ናይ ሃገራዊ ኣገልግሎት ይኹን ኣብ ኩናት ይኹን ካብኡ ኣይተገላገላን ድሃብ ክትገልፆ ፀኒሓ ማለት እዩ ይጠቕመን ድዮ ኣይጠቕመንን በቃ ነፍሰ ፆር ኮይነን ካብቲ ቅድመ ግንባር ክገላገላ ዝፍትና ዝነበራ ደቂ ኣንስትዮ ንሱ እዩ ባዕለን እንደሌንኦ ወይ ከዓ እቲ ተፀማድናተን ድዩ ወይ ከዓ እቲ ምስአን ዝፃመድ ድዩ ዓሚፁ እዚ ነገራት እዚ ርኡይ እንደኾነ ይመፂ ማለት እዩ እዚ ዝሓቂ እዚ እዩ ካልእ ነዚአን ክጣበቃ ዝኽእላ ከም ዝገለፀቶ ዓበይቲ ናይ ሰብኣዊ ድሕነት ናይ ፍትሒ ሚኒስተር ናይ ደቂ ኣንስትዮ ናይ ሃማድየ ኣቦ ወንበር ንኩለን ጠቂሳተን ማለት እዩ ፎዚያ ሓሽም ኣስካሉ መንቆሬስ ልኡል ገብረኣብ እየን ማለት እዩ ስለዚ እዚአን ነተን ምስአን ማዕሪአን ዓብየን ዝተምሃራ በዓል ኣስቴር በዓል ሚርያም በዓል ሰናይ ደበሳይ እኳ ክከላኸላ ዘይከኣላ ነቶም ዘይፈልጦም ሲ ከምዚ ንዓእተንሲ ከምዚ ፊክሽን እዩ ማለት እዩ ክኸውን ማለት እዩ ስለዚ ንገዛእ ርእሰን እውን ዝዕመፃ እየን ቅድሚ 2 ዓመት ኣቢሉ ኣብ ዳላስ መፅያ ነይራ ፎዚያ ሓሽም መዓት ቻለንጅ ገጢምዋ እቲ ውሽጢ ባህርያታ እውን ኣብቲ ናይ ዳላስ ዝነበረ ኣኼባ ዘካየደቶ ብዙሕ ነገር ሓቲቶማ ማለት እዩ ሽዑ ዓዲ ትምለስ እያ ዝብል ሰብ ኣይነበረን በቲ ዝሃበቶ መልሲ ማለት እዩ ስለዚ እቲ ናይ ደቂ ኣንስትዮ እውን ኣብቲ ስርዓት ይሃለዋ ዳ እምበር ብዙሕ ዓመፅን ብዙሕ ተፅዕኖ ይወርደን ከም ዘሎ እምበር ከም ደቂ ኣንስትዮ ከዓ ንሳተን ምናልባሽ በቲ ሕልናአን ኣይዛረባ ድቕስቅሰን ከቢድ ነገር እዩ ማለት እዩ ስለዚ ምናልባሽ በዓል ሚልዮን እዮም ካልኦት ዘለዉ ብፆትና ኣብዚ ኣኼባ ዘሎ ርእቶ ወይ ሓሳብ ከሎ ስለዝኽእል እዚኣ ንእሽተ ንድሃብ ክውስኸላ ይኽእል እምበር ብድሕሪ ድሃብ ናይ ደቂ ኣንስትዮ ክትዛረብ ቁርብ ክብድ ይብል እሞ ቴንኪዩ ሳብ መሓዝ
ክብረት ይሃበለይ እዚ ሸሞንተ መጋቢትካ ካብዚ ብዝለዓለ ኣነ ከይተዳሉ ከየመፅየ ብዝኾነ ግን ናይ ብሓቂ ምሳኹም ምስታፈይ ደስ ይብለኒ ይቐኒየለይ ብርኩም ቸት ሰላም ኢልካና ሰምሓወይ ንእሽተይ እዚኣ ክነግር ኣንቶኒ ሓወይ እንታይ እታ ዝበልካኒ ተቐቢለያ እንዴ ሒዘያውን ኣለኹ ኣነ ኣብ ምንታይ ከም ኣይለ መሲልካ በአህጉራዊ ደረጃ መዓልቲ ደቂ ኣንስትዮ ሸሞንተ መጋቢት ኣብ ኤርትራ ክበዓል ዝጀመረስ ካብ 91 ኢለ እታ 95 ዝበልክዋ ከዓ ንኣብነት የቕሪበያ ኣብ 95 ሲ ብደረጃ ኣዋጅ ንደቂ ኣንስትዮስ ጤሳ ከም ዝተፈቕደ ኢለ ሕጂ ክልቲአን ዓመተ ምህረት ጠቒሰለን እሞ ነየነይተን ምዃና ኣይተረድአትንን ሃገራዊ ኣገልግሎት ዝጅመረሉ ኣይበልኩን ከምኣ ተረዲኣትካ ከይትኸውን ኢለ ናይ ኣነቲ ሃገራዊ ኣገልግሎት ድሕሪ ኣዋጅ ወሪደን ኢልክሞ ተኻሒደን እየን ሽዑ እቲ 93 ኣብ ዓላ ማለት ብዙሓት ምስክር ወረቐት ዘለወን ኣለዋ ቀያሕ ወረቐት ምስእለን እያ ነይራ ኣነ ሪአየ ኣለኹ ድሕሪኡ ክትወርዳ ኣለክን ተባሂለን ማለት እዩ 94 ድሕርቲ ኣብ ናይ ኣስመራ ስታድዮም ዝተገብረ ናይ ሓፈሻዊ ናይ ኣገልግሎት ንሰን ከዓ ድሕሪኦም ንሳዋ ወሪደን ማለት እዩ ሰን ወዲአን እየን እዚኣ ክሕብረክ ደልየ እምበር ኣባላት ይብለይ ኦኬ ቴንክ ዩ ሓራ ግዜ ንምቁጣብ ሒዘየና ኣለኹ ፅቡቕ ነገርካ ንለኻ ፅሒፍናየን ኣለና ቴንክ ዩ ደሃቢና ቴንክ ዩ አንቶኒዮ ናይ ብሓቂ ሰላም ኢልካና ብዛዕባ ደቂ ኣንስትዮ እውን ሓደ ሼር ጌርካና ዘይንፈልጦ ዘየስተውዓልናሉ ወይ ዝረሳዕናዮ ዓወት ጋሻና እንዲኻ ኣጋይሽካ ነጋይሽና ዓወት ሃፍትና ዓወት ገለ ግጥሚ ድዩ ገለ ከም ዘለካ ሓቢራትና ነይራ ሕጂ ዓወት ተቐሪብካ ተለኻ ንዓኻ ዓድል ክበካ እሞ ብድሕሪኡ ወዲ ስእለ ኸማና ኣለኻ ሚልሎ ወዲ መሓር ኣለኻ ሓዲኹም ስጋይ ስጋኻ ተባሂልኩም ክትቅፅሉ ኢኹም ሕጂ ግን ዓወት ተቐሪብካ ኾንካ ንዓኻ ዓድል ክበካ ሕራይ ቴንክ ዩ ሳሚ ኣጋጣሚ ናይ ሸሞንተ መጋቢት ኢላት ንፅሕፍ ትዳልየ ነይረ ሕጂ ኸ ሸሞንተ መጋቢት next week ስለዝኾነ ዝብል አንድምታውን ስኻ ሂብካ ፀኒሕካ ፀገም የለን ነታ ግድመኳ ይኮነት ንፅሕፍቲ እያ ነይራ ናብታ ናይ ሸሞንተ መጋቢት next week ነሰጋግራ ኢና ሕጂ ግን ነተንፍስ እውን ኢልካ ኣርእስቲ ሂብካ ስለ ዘለኻ በታ ነተንፍስ ንብላ ቁሩብ ክዛረበላ ማለት እዩ ኣብታ ነተንፍስ ከመይ እዩ ህዝብና ረዒዱን ተንበኪኹን ዝኸይድ ዘሎ ስለዚ እቲ ከተንፍስ እንተረኣ ኮይኑ እቲ ፍርሒ ኣብ ውሽጡ ነብሱ ዘሎ ክወፅእ ክኽእል ኣለዎ ስለዚ ነቲ ፍርሒ ከመይ ገይሮም እዮም እቶም ውልቀ መለኽቲ ፍርሒ ኣብ ልዕሊ እዚ ህዝቢ ዝገብሩ ዘለዉ ንዝብል ፖይንታት ክንጠቅስ እሞ ካብኡ ካብዚ ፍርሒ ተገላጊልና ከመይ ጌርና ኣንፃር ዓመፅ ክንላዓል ከም ዘለና ድማ ክንተባብዕ ማለት እዩ ስለዚ እታ ቀዳመይቲ እቶም ውልቀ መለኽቲ ጭፍሮኦምን ዝደልይዋ ኣብየ ኣሕዛብ ናይ ዘይተተካእነት መንፈስ ንምሕዳር እዩ አንታቸብል ሪፕሬሰብል ዝብል ኣምርስ ምትካእ እዩ ዝዓበየ ነገር ዝሰርሕዎ ማለት እዩ ስለዚ ነዚ ዘይምትካ ዘይንሱ ካሊእ የለን ንሱ እንተደኣ ከይዱ ጠፊኢና ኢና ሃገር የላን ሳላ ንሱ ኢና ቀሲልና ንሓድር ዘለና ዝብል ኣተሓሳስባ ኣብ ነፍሲ ወከፍ የህዛብ ግደፍ ኣብቲ ከተማ ዝቕመጥ ኣብቲ ዓዲ ዝቕመጥ ዘይኮነሲ ኣብ ደገ ንዘሎ ሰብ ከመይ ገይሮም እዮም ከስርፅሉ ዝኽእሉ ሕጂ ብዙሕ ኣገባባት ክህልወና ይኽእል እዩ እቲ ቀዳማይ ኣገባብ እንታይ እዩ ነቲ ናሽናል ሚድያ ትቆፃፅሮ ማለት እዩ እቲ ክትበሃልን ክዝረበልካን ዝደልኻ ነገራት ክመሓላለፈልካ እንትደኣ ደልዩ እቲ ናሽናል ሚድያ ኢኻ ትቆፃፅሮ which meaning እታ ዘላትና ድምፂ ሓፋሽ ትበሃል ንሶም ባዕሎም ይሕዝዋን ኣለዎ ማለት እዩ ካልኣይ ኣብ ሕሉፍ ታሪክ ይነብሩ ሕሉፍ ታሪክ ነቲ ሰብ ትነግሮ ግንባር ናቕፋ ግንባር ሰሜናዊ ምብራቕ ሳሕል ግንባር ከም ዝናበልካ ብዛዕባ ዝሓለፈ ታሪክ ጀጋኑ ዝሰርሕዎ እስኻ ኣምሲልካ ከም ዝሰራሕካዮ ጌርካ ነቲ ሰብ ተደናግሮ ታሪክ ጀጋኑ የደውኑ ታሪክ ደቂ ሰባት ይሰርቁ ኩሉ እቲ ዝገብርዎ ነገር ድማ ምእንቲ ሃገር ዝብል ስም የጠምቕዎ ኩናት ምእንቲ ሃገር ወፍሪ ዋርሳይ ከኣሎ ምእንቲ ሃገር ወፍሪ ልምዓት ምእንቲ ሃገር ክረምታዊ ማዕቶት ምእንቲ ሃገር ስግረደባዊ ግጭታት ምንሃሃር ምእንቲ ሃገር ኣብ ኩሉ እቲ ዝገብርዎ መነባብሮ ድማ ትሑት ኮይኖም ክረኣዩ ይደልዩ ካብ ኣለባብሶኦም ካብቲ ዝውርዎ መኪና ምስ
كم مجمريا مالتي أما سرارتون ناي مارش ايتسي أما سرارتون علاماتاتون إشتي مالتي سابايت أتون يام سبالن إشتي تصحف قوايا ناي مجمرياتي معلت ودابة معلت دق نستيو أب فبراير إسران شو مونتن شحن عتم إتن زيرو عتا أب نيويورك سيتي بالسوشياليست بارت ناي أمريكا بأدمان تقاومون دق نستيو سرحتنياتات دتدافع أي نيري إزبل تتحب كم زندابلة اتمعلتن بزح علاماتات محبراوي قطباوي بهلاوي بوليتيكاوي عوتات نايدق نستيو يبعلن يخبر أب نفس وكف عمتك بزعبات صوتاوي زي معرنت نقحتن يعبي نب صوتاوي معرنت زقلت في سقوم تخوسد يتصوع إزبل نسدما أب حدا فولي تيما زتكوري كم لوطي كليما معرنت نايسراح بوتا أبلع لدك نستيو زفتسم عمت مكلاس بدرجة علم لدك نستيو زتسألو تأفا في قداياتن يقول لحنير زحجب علم أو درجة كابو أب شحن ساعة 270 حبرات هاجرات نمجمرتا جزء نشمون تمجابيت كم أهجراوي بعل معلت دك نستيو بوقعي كبعل أفلوت هيبا مالتي على ما ترجمها مدلدال هاجراتن كم هزباو بعل وي بوفرتات في الصاميتاتن كخبرة متبعني كينو تسنبلجن أهجراوي معلت دك نستيو نتجباري زتصور أكشني كندتناتهم علامة نمعرنت كتسالق على سمخانو نحبر ساسب يزخاخر نخلو زحقف متحققازن سرعتاوي انقفاتاتن نمفتح زقبر هاجراوي حباراو تصعرتاتن يقولح أب كل بوتاتات زركبا دق نستيو أب بوليتيكاون قطباون محبراون هيوتن كساتفا مخانن يراقاقص حجي أب حد صاراي حجي إذا علم لخاوي حجي بمن تصورو خاني بزعبا إيرترا ندحر متئنا خا تا إيرترا استوليدنا لاندينا هم هاجر حجي أهجراو معلت دق نستيو بإيرترا خا شومن تمجابيتا بإيرترا بوقعي كم هاجراو بعل كاب جزينا تنت 9 حدن يخبع الجمير قدمنا تنتون هزباو جنبار ندق نستيو نمودابن معباين تذكروا طرايد حلف نيرو اتزرخ قوة صحف ازي مالتي حجي بمنتاي حجي انا كومبيريز قبو زلخ ات عالم لخاوي دتزرعنا يومن صوري اذا شومن تمجابيت اب إيرترا تبعال جن دق نستيوس نمعرنتن بزتخفل مسوأتي يزبر حجي رأي تفل اللي نبعر بمسوأتي يبقى تذكر كمون أب هاجراوي لمعت زلون تران مسفح تباهيلي تجمير أبتمعر صار جن أمو حجي تناتي حجي أمو حجي خير كم زي أبلع على الزرقانا يو دق نستيو إرتراويان مسوأت خفيلا زرقاقصون معرنتن فرق أفريدو بوغاني نو أيفرين يزبلان ما بكافتني عالم سفليدو بلوس نايت زرقنا يو بعالم أو درجة بأدمان تقاوموني نيرو تاني دق نستيو إرتراويان معرنت بعالم كستاجيرن زبهال جن بمسوأتي خمن تزغفين هنا حجس إذا كل خينا كمو نتي دبلو أدلوا علامة وقعوا دو شتو أي وقعن نابنتي أبتس عن حمشتنسي بأواج درجات إيسا أبتصحف الله أبتكبار جنيلا مبزحت أنت قادلت دحرتي لوتي دحرت ناس إنت كلنا نفولت أنزر كبنا له ناتي عدمة بقى أب تحط سرح أي تدلياني هنسلتها بهالخ سلاز تقللا أبتحط سرح أنت مديبا باركين فوتورينو من شبيت قريت قلملا إزغلو نير مالتي كابوها أنا من سجيروها أنا بهاجراو قلقلوت كا سجير كان هاجراو قلقلوت كا خب قداما يزور كساب الزحج مالتي كساب الزحج زلو أخاني كاب توم قداما يزور تفلتوا وإخم حمام لوت قال زبهال نيريو بو حليفان
بخندي مكرة حليفان كأني كأوخ أني مسكافئن تقدود عسكرنا مسجنقن كأنت أينك قبرة جميرة بزي علامة بزي وقعي بزي زخانة بقى رأي بزي ولو من قدي كمان مرات زوصد أخا كابز داليون زي داليون ندات أنا سخافان وازي إن كمان عدل قبرة تفانين مستملة سخن تايخونا مليسا نعو خعبياها أمليسان كا أفقد مارشا بديتات كا زخومي درش قرطو دو خالق نقراد دو انداشت أخ أمليسان كا مادان دي مادان تسكي من كأن من مليسان كا أخ أمس من شبيان قلن انداتو قوية خا ولادن كعبياها أمليسان كا أتصبرا كاو سجيرات تبهي لاخي بقى عقلا مستسببها سجردوب كأتفت سجردوب فتينا خا تتعويتات صبو زي معوات ونالو نفولتو إنا خلاتنا خب ولا حدا زحب أيكونا نزي بتيت تساحيتا ويت موت ويت أتي نيرو إذا كل حليفة أني مليسا أب سهرة أدت صبيا مكرة أب ليبيا أدت صبيا مكرة خلوها سخم تخلاتنا نفولتو خا كابو أمليت أتتبهي لها إيروبا خاتاتو أو أخا أزو كل تراماتات حيزاتو زمتت مستزلو لا يتعدي تترابي ولا أي تقماني سلامتي حنسا تقودي عيا حنسا تتنكي في أزا سبزي حنسا بقى دامج كويني المرأة نسلا من بارت رأيات نبر تفتن تقالس يا زلان خط نبر بقى تقالس ولا أنت أمارات خايب الله أبز خمز كخنني إلى جيزي دي حق جزوا وإكزابير دي ردي واخ أني سب ود سب كأتركب كأملي سخمس سب كأخذنا برتفتت أو هاتدولو تراما أو وشت maybe مستي بلاتو زلا سب كأخير رادة أي خيل أم من تايش فاينال خات ود أم نفس متفق خات بتصي نفسها خات تطفي حجي بازي يزودنا إرتراويت قوالن ستيتي مكراسي ازيل كازت صبصبا يكون ازسي ايموشنال ون سلازخون زلخو كابت بقى جميريو صحيفيه بزح كودو نايكل ندلخو ولدخ بمنصرخه كم تقدم زبلكو حلمهم تسرقوا وليدهم افافيلو معبيهم نمر عن كم تخل سبق بغزابير تفقدلهم صبق كريو خغوسو زي كالو حلمهم تخليفو أمونغو خابت دليون دي أمن الله دي أمن الله أنت أنيسا متسياتو إذ كل مكرا امزحال فخاولتي زبون كرسا عبر حجزي بحد سيروسي بز كل مكرا زحال في عبرة السبسي مارتش ايتس كم زخونة سبدي خبعلا زخل أي كألني إذا ناتي ناكال إساب مي بخسام حساب دي ولا رئيتو مارتش ايتسي يقبأني الناس نحناس كنبعل أي قبأناني خوين تسمعني كم هاجر كم إيرترا عندك نستيو جانا أوس أي بتصحناين أفتب على أي بتصحناين استيلينا أنا ونخن بتصحدك على سينا زلنا ببتعقمنا بعبي خا خمس عاوت حفتي يزبلو تخا تدفي خا موصاونا له نعون كي تقالسو أو خونك تدفي خا خاتوص سرفايف نختقبر ناي موتن ناي هوتن حتى سلا زغونك حجز مس كل شيء دق نستيو يكون ملا حبرتسب إرتراس بعل دق نستيو يبعل الله خيلون دحرز حقوس هاليس I don't know انت عين ترأس خمزة الله وطرأي يعني تعيد تاي كم زبل طرأي دجانك أني حق زاربا ولا حنتي إخا خطب له ديت ولا حنت بقى حجز زخلو تشكيما تخيد قال نستيتي كأخ أتصل ملا حبرة السب إرترا كبعل أي قبون إيه أي ملكوتون يقول جانا أي بطحنا في مبعال ترى يكونس كذكرى والنتا معلتي بقعت يقول أبكم أي بطحني يزبل أنا بحد سيرسي عجات 9% إرترا قال نستيتس حلما تسرقوا تلخنا بلد رأيات تنبر بك
حجي maybe دحان ما حيشن قصالي زمت دلو سمون ممكن اجزنا ازيا حجي إذا خلو أبكستاي كله حجسي إنه حواويس من دي زخلو زخلو سي كان بعل أي قبعناني بحد صغير جناتي تي تسوعتي مالتيو ندك نستيو ترايدي كونه نتقلالا أبزي علم زفتم زلو أبسدتنيا إرتراوي كابنا حجري سنت لنا يقبسي أتحسكا كل زتحلفه زحلفون زلو مكرقنا إرتراوي كم بعبيو نأملاخينا نبو كقدسل جن كم سبات أو عيتين عي سابا هاي لحجي سيتو سبيتو نز بريزيدنت ناي إرترا زبهال بهم هنسوع سلا زلنا كم قداميت إمبيت كويناسي مس منتا إخت أساسرو مس ناي متحف قدس مس نجست أستيري خست أساسرو نجست أستيرسي أفت جزيتسي بزعبا إتي كتأف زتفرد هزبا أتي كتأفز تفرد هزبا سوري انديا أبكستاي أتيا أبريسك أتيا أما لداتو نبسب آياسي سقيلات أتوا يكونت النيرة عند حرتم بوخونكم سقيلات كونت النفتي سب آيات قرب نيرة زنج ورق اللاتو زنج ورق السات زرقة حلا السات مستزرقة حتلا سب آيات قرب نيرة excuse me عوت يا ميت غير الله عوت بليز تقاطع سريع مايكروفون حجي الساسي تا زنج مستزرق حد رأيت أتوني رانا بسبايا حجي عوتينا حنساب بحقزنا حجي إذ انتايو مس آيزا الناس أترى زلو خط الناس أترى يتخل نداقن أتليست بتحاون سلازمال اختزي الساس ناي حطو ناي موت النهي ووتن ريسك وسيدة هاو بعد عبيانا بتنقسنت ون التبابع زمت ماردوكيوس مستزاربة هزبخي تأفع له اسخخ أبيت نقص كونك انتاي تقابر اللغي إلوا انت أخذ قابر زلخي من يفلت نزقي زيز إلو انتخوانا اقزي أبيهر نابو أمتيكي نابزبوتازي يلمنا يكون النير لمين يكون انكم إلوا ماردوكيوس بتبعتي زاربا نير بحق النت كم إيه أنا خد زاربا دلوخ نسابا نلمنا كي كون عندلنا
Malawi.